السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن شاء الله اليوم غنديرو التتمة ديال الامتحان اللي كنا خدمناه سابقا. كنا خدمنا فقط الجزء الأول لا كومبريهنسيون دو ليكري. اليوم بإذن الله غنخدمو لا دوزيام بارتي qui concerne les activités réflexives sur la langue. Restez jusqu'à la fin, Inch'Allah, et vous n'allez pas le regretter. Donc là, on va bien sûr travailler. On va commencer par le lexique. Ici, on nous demande de trouver l'antonyme de. L'antonyme de quoi? Grosse. إما غتلقاو l'antonyme ou bien غتلقاو le contraire. Donc كيف قلت لكم هاد العبارات او هاد لي كونسين خصكم تعقلوا عليهم. Ça va vous aider ان شاء الله le jour de l'examen. OK? Donc grosse نقلب على l'antonyme de grosse ونقلب على l'antonyme de quoi? Le nom le froid. دونك اش قلت لكم دائما حاولوا ما امكن نرجعوا للنص لان parfois كنلقاو les éléments de réponse dans le texte. Grosse. Dans le texte, on va trouver le mot déjà fine. Vous vous rappelez, il y a le mot fine, il y a aussi grêle. D'accord? Fine. D'accord? Et grêle. Et bien sûr, le froid, c'est normal. La chaleur. Maintenant, je tiens à vous expliquer quelque chose. Donc, هنا عطاونا adjectif. خصنا نعطيو adjectif. D'accord? عطاونا grosse, خصنا نعطيو adjectif. هنا عطاونا le nom. ما نقدرش نلقى chaleureux. إلا لقيت chaleureux, attention. خصنا نعطي la chaleur. إلا لقيت dans le texte chaleureux, غنحولها la chaleur. D'accord? Donc là, غنمشيو عاوتاني غنمشيو la deuxième consigne. Toujours في le lexique. عندنا trouve dans le texte le synonyme de. لاحظوا معنا هنا on nous a dit trouve l'antonyme. نقدروا نلقاوه في le texte نقدروا ما نلقاوش في le texte. Mais là ou plutôt وبالنسبه le texte اللي رجعنا ليه ديجا لقينا فيه فين ولقينا فيه la chaleur. Donc là ici pour هاد la consigne هذه نردوا البال. Donc هنا les réponses forcément ضروري خصنا نلقاوهم في le texte. D'accord? Donc la terre إلا رجعنا للنص غنلقاو le sol. Et bien sûr, se construisent. Il y en a, par exemple. Donc, بالنسبة se construisent. D'accord? نرجعوا le texte. Donc, نلاحظوا معايا هنايا déjà fine ديال grosse, vous vous rappelez. هنا عندنا chaleur ديال le froid. Très bien. قلنا شنو هما les questions اللي طلبوا منا le sol. نقلب على le synonyme de la terre, c'est le sol. وقلبوا علينا على se construisent. نقرا le texte. Donc voilà, نعاود déjà كنكون قاري le texte. هنا je vais seulement le survoler. يعني غير غندوز غنعقل. Sous la chaleur du soleil, l'eau de la mer s'évapore, des nuages se forment. Voilà, هنا لقيت la réponse. غنكتب se forme. Je tiens à vous expliquer une autre chose. Donc, ديما le synonyme كنعطيو le mot de même nature. هنا عندنا groupe nominal, la terre, le sol. هنا عندنا se construisent, se forment. D'accord? Est-ce que c'est clair? واصلا الاساتذه اللي كيحطوا الامتحانات راه كيراعيو بزاف الحوايج. كيراعيو بان الولادات باقيين صغار، كيراعيو التدرج في التمارين يعني من البسيط للاصعب. غير هما les enfants ils ne doivent pas paniquer. غيلقاو tous les éléments de réponse إما déjà خادمينهم ولا كيلقاوهم déjà dans le texte. D'accord? أهم حاجة دابا نخدموا مع وليداتنا هي qui ne doivent pas stresser. ما خصهمش يتخلعوا وما تكونش عندهم لا بانيك ديال الامتحان. وحنا اولياء الامور اللي تنخدموا عليها كنعطيهم ثقه في نفسهم كنبينوا له بان حنا راهم وليداتنا واننا واثقين فيهم وفخورين بهم كيف ما كانت النتيجه. هادشي كيشجعهم انهم يعطيو احسن منهم. مي ملي كنبقى نقولوا دي لا خصك تجيب دونك هنا راه جو لو بلوك. اسكو سي كلير؟ تري بيان. دونك هنا غنمشيو اجوت ان بريفيكس convenable à chacun des mots suivants. Donc le préfixe خصنا نعقلوا بان se trouve avant le mot. Donc هنا composé خاص ندير في قدامها composé ندير قدامها بعض الأحرف يعني شي حروف quelques lettres pour changer d'accord
le mot. Donc هنا le verbe composé. أسهل حاجة بالنسبة للأفعال ديما نديرو غ. وغتنوضو من باب تخرجوا من باب واسع. Recomposer. هكاك. نقدروا نديرو décomposer. Ainsi de suite. Est-ce que c'est clair? Voilà. غنمشيو للفورمي لا ميم شوز. هكاك. ياك فعل ها هي القضية سهلة. غنديرو غوفورمي. هي بسيطة جدا. وغناخد نقطتي. نقدر ندير عاوتاني ديفورمي. Vous avez remarqué نقدر ندير transformer وهاد الافعال كتعرفوهم عاوتاني نقدر ندير informer. Vous avez remarqué voilà مزيان نمشيو maintenant on va voir l'exercice suivant. Indique le type de chaque phrase déclarative, interrogative, exclamative et bien sûr impérative. Donc هنا نكون انايا دري او تلميذ او تلميذه. هاد الدرس ديما كنحصل فيه وسورتو كنحصل في لا فراز امبيراتيف وكنحصل في لا فراز اكسكلاماتيف. علاش لا فراز امبيراتيف واكسكلاماتيف؟ لانهم بالنسبه لا فراز امبيراتيف مره كتسالي بالنقطه مره كتسالي بوين ديكسكلاماسيون. داكوغ هنا فين كيوقع لي المشكل. اش غندير؟ اول جمله لقيتها فيها بوين دانتيروغاسيون هذه سهله غنكتب فراز انتيروغاتيف. دابا انا ما نكتبش الكلمه كلها باش ما نطولش عليكم لا فيديو. غنجي لهنا دونك هذه حيدتها عليا déjà حقاش باينه point d'interrogation نيشان j'écris phrase interrogative. d'accord. l'eau de la mer s'évapore toujours. هنا بانت لي جمله عاديه فيها un sujet فيها فعل. d'accord. donc هذه c'est une phrase déclarative. quelle belle journée. هنا كنحس بان كنعبروا على شي شعور هكاك. on s'exclame on exprime un sentiment. bien sûr c'est une phrase exclamatif. D'accord, très bien. N'allume pas le feu dans la forêt. Très bien. Donc, هنا كنلقاو فعل دون فاعل. Donc, on trouve le sujet, plutôt le verbe sans sujet. هنا les phrases اللي تيكونوا فيهم le verbe sans sujet, ce sont des phrases impératives. C'est clair? Très bien. Voilà. Jusqu'à maintenant, tout est clair, j'espère. Très bien. Souligne le groupe nominal sujet dans les phrases suivantes. Très bien. اشنا هي la clé? La clé, l'astuce, اللي كنعتمدوه باش كنلقاو الفاعل, le sujet dans la phrase. Toujours on cherche quoi? On cherche le verbe. Les nuages sont trop bas. Donc sont, هذا هو le verbe. هكاك. Donc هنا كنسولو sont trop bas. On parle de quoi? On parle des nuages. Donc ça c'est le groupe sujet. وكيف قلنا لو جروب سوجي كيقدر يكون كلمه كيقدر يكون مجموعه من الكلمات كيقدر يكون برونون. Voilà. هنا c'est un groupe nominal. D'accord? Donc هذه الإضافة ما غتكتبوهاش وهذه تاهي ما غتكتبوهاش. أنا pour l'explication. L'eau du robinet est potable. هنا ردوا معايا البال. Le verbe c'est est bien sûr. كنشوفوا شنو هو qui est potable. Ce qui est potable, c'est l'eau du robinet. Donc tout ça, c'est quoi? C'est le groupe nominal sujet. C'est clair? nominal sujet. هادشي ما تكتبوش. طلبوا منكم تسطروا خاصكم تسطروا فقط. هادشي غير للتوضيح. اسكو سي كلير؟ ديما كنجاوبوا على لا كونسين ما تبقاوش تبدعوا. ميم تبارك الله كاينين وليدات اللي تيكونوا تبارك الله ما شاء الله عليهم فاهمين مزيان ما تحاولوش تبينوا لهم انكم راكم فاهمين مزيان لان هذوك الاضافات كيقدر المصحح ما يتساهلش معاهم. اسكو سي كلير؟ يقدر يقول لك فوالا الدري كيزيد من راسو او بلوتو انه جاوب على واحد لا كونسين اللي ما كايناش. اسكو سي كلير؟ دونك هنا غنمشيو indique les fonctions grammaticales des mots soulignés. هاكاك. اشنا هي لا فونكسيون غراماتيكال؟ هي بحال اونتر بارونتيز الاعراب. الاعراب في العربيه احنا بالفرنسيه تنقولوا لا فونكسيون. اشنا هي الوظيفه ديال هذيك الكلمه داخل الجمله وهي الاعراب. les nuages de l'été sont clairs. donc هنا عندنا un verbe هنا عندنا un adjectif. هاد l'adjectif il est après un verbe d'état qui est être. دونك هذا كيتسمى adjectif. اشنا هو attribut. لي شامبيون برافو على وليداتي. très bien. voilà. غنمشيو la deuxième phrase. les fines gouttelettes d'eau composent le nuage. très bien. هذا اشنا هو؟ بعدا اولا c'est un groupe nominal. دابا نتوما هاد العام اش قريتو بان الجروب نومينال يقدر يكون سوجي وقريتو عاوتاني الجروب نومينال كيقدر يكون كومبليمون دوبجي هكاك. دونك هاد لو جروب نومينال
هذا مسطرين عليه هو بوحدو ما معاه شي بريبوزيسيون اللي تقدر تلفني وقبل منه كاين ان فيرب دونك هذا سي ان جروب فيربال وهذا لو جروب فيربال il se compose de quoi numéro 1 عندي فيرب numéro 2 زدت عليه ان جروب نومينال هكاك اشنا هي لا فونكسيون ديالو جو في فوار les fines gouttelettes d'eau composent quoi voilà donc le nuage, c'est un COD, un complément d'objet direct. بالنسبة للوليدات اللي كيتلفوا في الكتابة ديال الكومبليمون كيديروا أخطاء في الكتابة كينسى التي في الآخر ديال الكومبليمون من الأحسن تكتبوا بحال هكا COD تهنيو راسكم لي فوت دورتوغراف وعوض ما تجيبوا نقطتكم يقدر المصحح يقدر ينقص لكم منها اوكي دونك ان كومبليمون دوبجي ديريكت le nuage parce que c'est la réponse de quoi juste après le verbe. Allez, on continue toujours. Donc là, la question suivante, ou bien la consigne suivante, transforme la phrase suivante à la forme négative. Très bien. Donc, هنا ملي تيطلبوا منا نديروا لا ترانسفورماسيون على فورم نيجاتيف خصنا كنردوا البال كنقراو الفعل وكنشوفوا واش مرفوق بشي كلمه من هذوك الكلمات اللي ديجا عطيتهم لكم في واحد لا فيديو خدمت معكم فيها لي فورم دو فراز عندنا les enfants ont regardé l'arc-en-ciel donc هنا ما عندي حتى كلمه بحال توجور ولا بحال انكور ولا هذا دونك سي كلير غنستعمل نو با دونك هنا خصني نفكر بانني خصني نستعمل نو با مي هذه غنديرها في دماغي دونك هنا خصني نستعمل نو با ولكن المشكل اللي كيتطرح ليا اش قلنا في لي طون سامبل يعني ملي تيكون كونجوغي باغ اكزومبل لو فيرب اي كونجوغي au présent à l'imparfait au futur simple ما عنديش مشكل كتجي نو قبل من الفعل وبا من بعد الفعل يعني هنا تنقولوا les adverbes de négation encadrent le verbe lorsqu'il est conjugué à un temps simple هكاك اولا قبل ما نفكروا ان نونكادريو خصنا نقلبوا على الفعل لان ضروري شوفوا الا لاحظتوا معايا في الدروس اللي خدموا معكم الاساتذه هذا العام فين ما كنخدموا لا غرامير ديما كنحتاجوا نقلبوا على لو فيرب باش نلقاو لو سوجي باش نلقاو لو كومبليمون دوبجي باش نعرفوا واش اسكو il est un verbe conjugué plutôt un verbe d'action bien un verbe d'état donc هذاك لو فيرب c'est un élément très important dans la phrase كيعطينا l'idée sur le temps sur l'action sur tas de choses d'accord il est très important donc قبل ما ندير لا نيغاسيون خصني نقلب على لو فيرب bien sûr le verbe هو هذا on regarde شوفوا وليداتي سمعوني مزيان كاين بزاف الوليدات اللي تيغلطوا كيسحب لهم او فيرب افوار لا خاصكم تعرفوا لو فيرب افوار هنا ما كيتسماش افوار كيتسمى اوكسيليير واوكسيليير اشنا هو الشرح ديالها بالعربيه هي مساعد راه هو غير واحد السيد احتاجيناه جبناه يتعاون معنا بغينا مثلا نتحولوا من دار لدار وخصنا شكون يهز معنا الاتات كنعيطوا على واحد السيد يعاوننا هذاك مساعد فقط مني كان سالي ومن شغالات كيمشي في حالاته نفس الشيء هنا مني كنبغيو نصرفوا ان فيرب في ان طون كومبوزي يعني في زمن مركب كنحتاجوا لي زوكسيليير هما افوار و اتر دونك هنا مني تنقولوا اش بالفيرب عندنا هنا راه سي لو فيرب ريغاردي كي كونجوغي او باسي كومبوزي راه ماشي لو فيرب افوار ردوا البال يعني بزاف تاع الولاد كيخطئوا فيها وكيبقاو يخطئوا فيها دونك هنا لو فيرب سي لو فيرب ريغاردي هذه فقط غير باش بغيت نشرحها لكم مني كنجيو نديروا لا نيغاسيون كنسولوا راسنا عندنا هذا كله فيرب هذه سيت اون فورم ياك واش غندير نو هنا او با هنا ولا غندير نو هنا او با هنا لا شوفوا معايا وتبعوا مني تيكون عندنا الفعل كونجوغي ان طون كومبوزي انا غنجاوبكم باش تفهموا غنكتب لكم لا ريبونس وغتفهموا non pas regarder et bien sûr la suite donc اشنو دار هنايا ne pas il a encadré quoi l'auxiliaire هاكا نعقلوا عليها مني تيكون عندنا لو فيرب conjugué en temps composé par exemple passé composé ياك les adverbes de négation encadrent quoi encadre l'auxiliaire كيأثروا لينا l'auxiliaire يعني نو كتجي قبل ou pas ou un autre adverbe de négation كيجي من بعد مفهوم OK très bien maintenant on va passer à
cet exercice-là complète la phrase par car, grâce à ou puisque pour exprimer la cause. Donc هنا تهلاو فيكم عطاوكم تختاروا هكذاك. بالنسبة لكار عقلوا مزيان اش غنقول لكم كتجمع ما بين دو بروبوزيسيون. اشنو هما دو بروبوزيسيون؟ بروبوزيسيون يعني جزء من الجملة تيكون حتى هو فيه فعل هكاك يعني بروبوزيسيون sujet verbe une autre proposition sujet verbe هكاك. la même chose بالنسبة ل puisque تيكونوا عندنا دو بروبوزيسيون sujet verbe كل بروبوزيسيون تيكون فيها فعل داكور. هنا نقراو هاد الجملة l'eau de la mer s'évapore la chaleur du soleil. واش هنا عندنا شي فيرب؟ ما عندنا حتى فيرب دونك اوتوماتيكمون خصنا نكتبو غراس ا. فوالا دونك خصكم تعقلوا على هاد النقطة هادي غراس ا et à cause de ديما تيكون من موراهم un groupe nominal. D'accord? Donc ça c'est un astuce اللي خصكم تعقلوا عليه. غندوزو cette consigne-là souligne le complément circonstanciel de lieu et entoure le complément circonstanciel de temps dans la phrase suivante. Donc le lieu يعني المكان ظرف مكان مثلا et temps ظرف زمان. D'accord? Hier ها هي كتهضر علاش bien sûr خصكم تعقلوا complément circonstanciel de temps. mais نرد البال قال لي entoure راه كاين الولاد اللي كيضيعوا النقط في هاد لي تروك كيقلب ما بين سولين وما بين اونتو وتيكون فاهم كيضيع النقطه ديالو. il a neigé sur la montagne. ملي كتكون عندكم سور راه كتفهموا بانها راه لو ليو وهنا قالنا اون فا سوليني هكاك دو تافورالت. هذه راه في بارتي ديال هذه كتكمل لينا لي مونتاgne. دونك لا عندنا hier وعندنا très bien sûr les montagnes de Tafuralt. C'est clair? غنديروا la conjugaison et l'orthographe ونخليو l'expression écrite pour la prochaine fois. Donc conjugue les verbes entre parenthèses au temps indiqué. donc هنا عطاونا le temps futur. le temps futur il fera. دونك هنا خصو يكون محفوظ. ما كاين ندير لكم كنت باغا ندير لكم واحد لا فيديو sur le futur mais ان شاء الله غنقوم بها demain ان شاء الله je vais la poster ان شاء الله. donc là sous la chaleur du soleil l'eau s'évapore. عندنا le passé composé وما تنساوش معايا les verbes pronominaux اللي فيهم se d'accord sont des verbes qui sont pronominaux qui se conjuguent avec le pronom réfléchi se et au passé composé ديما تيكون معاهم شنو voilà l'auxiliaire être ديما l'eau c'est féminin ما نساوش خصنا نديرو لاكور. شوفوا هذا السيلو حتى هو مسكين سي فابوري الله الله صافي سالا عليه العام صافي سالا ما ننساوش هنا خصنا لو او مارك دو féminin. est-ce que c'est bon? très bien. s'évapore l'accent. Conjugue le verbe entre parenthèses. Donc, on va arriver à la consigne suivante. Conjugue le verbe entre parenthèses à l'impératif. Lisez la phrase. Très bien. Samir dit à ses amis se jeter à la rivière pour nous rafraîchir. Très bien. Donc, comme vous le savez déjà, que lorsqu'on veut conjuguer un verbe à l'impératif, on doit penser qu'on a 3 personnes de conjugaison. La deuxième personne du singulier, la première personne du pluriel et la deuxième personne du pluriel. ما تنقولوش tu, ما تنقولوش nous, ما تنقولوش vous. كنعطيو غير الترتيب تاعهم. Est-ce que c'est clair? parce que il n'y a pas de sujet. ما تنكتبوش لو سوجي. السوجي بحال اللي كنديروا في العربيه تيكون مستتر بحال هكاك فوالا. دونك هنا السؤال المطروح ما عارفينش لا بيرسون ها ولكن راه ملي كنقرا الجمله كلها عندي هذا هو اللي غادي يعاونني. دونك هنا سمير كيهضر مع صحابو انهم كلهم غيقوموا بهذه العمليه. فوالا اش غنقولوا jetons-nous le tirer nous. très bien. هاد نو اشنا هي راه هي سو. اسكو سي كلير؟ الا كنا مثلا هو غيهضر مع صحابو وهنا غتكون عندنا مثلا فو غيقولهم جو تي فو
ولا كنهضر مع صاحبه يقول لي جيت توا صاحبو واحد فهمتوا très bien maintenant conjugue le verbe pardon quand c'est là on conjugue le verbe entre parenthèses au conditionnel présent très bien il verbe pleuvoir peut-être ce soir il verbe pleuvoir ce soir donc là اشنو خصنا نعقلوا على le radical ديال futur ديال le verbe ونزيدوا عليه les terminaisons ديال l'imparfait donc le conditionnel كيفاش كنصرفوه بلو radical ديال futur وكنزيدوا عليه les terminaisons de quoi يلا حكلوش معايا يقصوا de l'imparfait donc هنا غتفكروا معايا pleuvoir il pleuvrait très bien pleuvrait et ما نساوش التي دونك هذه terminaison ديال l'imparfait وهذا لو راديكال ديال le futur donc هادو بجوج كيعطيوني le conditionnel c'est clair هنا indique le temps de chacune des phrases suivantes غنشوفوا le temps l'eau est nécessaire pour la vie est nécessaire c'est le présent demain il fera beau شي واخا ما نعرفش لو فيرب ما عرفت واش بارفو حقا شويه كاين الوليدات مساكن سو لا بانيك ديال الامتحان ما كيبقاوش هو ديجا كيعرف لو فيرب ولكن ملي كيوصل للامتحان كيتلف ولكن اون فوا شتي دوما صافي غتفكرنيش بان il s'agit du futur صافي ملي تيكون عندنا لانديكاتور طومبوريل هذاك المؤشر ديال الزمان ما تلفوش كيعاونكم حنا وصلنا للورثوغراف les accents les élèves ont organisé un pique-nique à la forêt. Voilà. Dans les pluriels des mots suivants. Des portes, manzidouche S parce que c'est un verbe. Et bien sûr, bagage, ranzidou S. Pardon. S. Un chou-fleur, ça c'est un nom. Et ça c'est un nom. Donc c'est des choux-fleurs. Au pluriel. Et bien sûr, là c'est X. Tiré. Fleur S. C'est clair? Très bien. غنخرجوا التمرين الأخير ديال l'orthographe ونخليو l'expression écrite pour la prochaine séance. Complète par et son son. C'est l'été. Voilà. Yahya et son ami se dirigent vers la plage. Ils sont très contents. J'arrive à la fin, je vous dis au revoir et à la prochaine. ونتمنى لكم النجاح والتوفيق والله يعاونكم أوليداتي. Au revoir.